عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كم يتصنحوا نز وان زدلناهم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سمعتي بركت زبلو وانا حبريتاتات نابيتو مستصعنو اغديمو ملأختوي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب شانل سبسكرايب بمكبار نايدول ملكت متواقعي ترسعون بريزيدنت أمريكا دونالد جي ترامب كم تزتحنيو أبلع الإيران كبيد عناوي مسألة أتات زعنوان كبيد متقعتي لو مليتي كم زخفتو تسميع لهم نزس عيبو إيران ناب هاجرات مأخلاء مبراق كبرت مسائلات درونات كتونج حدير لهم أب بحرين كويتن كبيد متنقطع سايرانات بزل على خنتات دمت كسمع حدير مالو بركت زبالو فنجارات وانتسميع مالو إز خمزيلون دهالو كأتر متقعتات كوردا كم زخل بمسكا نسعتاتنا أير مقاميتات نتخونتات بنقحات نخكتاتلو كم زقبرتيو تتصيبو زلوم إيران أبزابتو مقلتي نحن مفداي متقعتاتي كغزلي كتب القاليت علام إمارات عرب سعود عرب حويسو تفلاليا هاقرات مأخلاي مبراق متقعتات إيران كخوننا انكالوا كونتات مأخلاي مبراق ناب حدقني أنفتي مرح مهلاون قاليت أن يركبالوام إيران بوغانا بعلي متقابو حرموز عطيا لخوالا كواتزيبلت علم لخوتو كالمراخب كنام زخوان نتخون مركب بحرموز نخي تحلف آتنكي غلوم وطرتات أببوتو حيلو مالو هاجرات عرب أب كبير سقات كم زركبات سميع له بزعباز قدين كالن بزرزر اسمعكم حبريتا كليو كساب موداتا حابيركم نتصنحون بفلمام سراويت أمريكا نخال أيليتي بتخاتتالي أبزكيادو متقعت نفرتي لعلي 9 إلاماتات إيران كم زهارة مفليتو كاند علاما نايز متقعتي إيران نقداويان مراخب بمتقابو حرموز زحالفو نتقام بحرينياتاتن نمتقع زلو عقمي زيادة نمدخام خواني قليتو بمسارة ماخلاي تأزاز أمريكا أبزوتو مقلتي اتوم دحروت متقعتات ني سيستم مكالخال اير قماقم بحر إيران تكالات مكتتال قماقم بحري مخزن مسائلات ساب ألبو نفرتن عقم حيل بحري كم اون تحت أرضي وتادرا ولوجستيكن علاما زقابر يومي بل تمجلت وسيخو قدم حدا معتي قبل ل8 استفلالي علامات إيران زتفصم تمساسل متقعتون ازخاخير لهم اما دمدمتات بغلتي ماخلاي تأزاز اتحيلك قصل كم زخل رغاغيت لهم حيتات امريكا غنا نقحات حدغኛታትን ዝኾኑ ይኹኑ በዋና አዛዝ ወሃቦም ናጎስኳስ ተዛዝ ንመፈጻም ድልዋትዮም ክብልውን አፍሊጡ ይርከባሎም እዚ ኣብ ዝኾነ ለዋን እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን IRGC በሃገራዊ ቴሌቪዥን እታ ሃገር ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ بحرين كويتن نزركبا وتادراو معسكرات أمريكا أبقربا أوان بأمريكان استفزم متقعتي ملاش كم زفتزم يفليتو زلوم حلوا سور إيران أبزوتو مجلتي أب كويت أفريجانن علي السالمن أبزركب وتادراو معسكر أمريكا كمون أب بحرين أبزركب جافايرن شيخ إيسان كل فتح تقرزن تكالاتن بمسائلاتن سب ألو نفرتن متقعتي كم زفتزم مجلتلهم زي كاز تجوجلا متقعت أمريكا داغ ما انتقتيلو اتملاش ناب كالوت وتهدراو معسكرات تزوبا كزرقحن كحيلن مخانو اتقجلا آبت مقلتيو تنوع متنقاتا اوتيو يركبالهم ازاب زخون الأوان دما حبرت إيروبا آب كل عير إيران عراق ليبانوسن كي براراتات كي كايد متنقاتا اوتيلهم ايجنسي دحننات آفيشن حبرت إيروبا لهم أبزوت مقلتي نفرتي آب كل عير إيران عراق ليبانوسن كاب براراك قطبا آتنكي غلهم آبت مقلتي اتي آبت خباب زلو تخصدو مبالي تحاس كم زلهم أزد ما نبوت هدراو قجت كسعب كم زخل بمقلاز كساب 31 نحسة آبتن زتت تقسى هاقرات نفرتي آب آير كم زي برا كالي ممرحيتات كساب زهب آب مخير لهم اتتوخسيدو مبال مولو بمولو انت تتحيسو كل اير ايران اب حدقا كم زودقون اسمير للوم اتتكال نزم الكتازوتم بريزيدنت ترامب اتتوخسيدو مبال كم زفرس دحر مقلازيو تنقنايز دما بمصابو حرموز اب لعل زحلفام نقداين مراخب زتفصم متقعت خوينو نز صعيبو امريكا وتادراو متقعتات كم زجمرت يفلط اب زنايلو متقعتات امريكا اب ايران لعل 9 علامات كم زوقعت كتحبرن كلام ايران دما اب بحرين كويتن نزركب وتادراو تكالات أمريكا حنا كم زفديت يا قليطا كلتين هاجرات نتتقصدو مبال تحسن أو إلاني خسا كوانتلوا أب عالم واغا ندادقين بحاموش مئتاوي توسيخو يركبالهم
እዛ ኣብ ዝኾነሉ እዋን ስርዓት ምክልኻል ኣየር ኩዌት እውን ናብቲ ሃገር ዝዓለመ መጥቃዕታት ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ጸላይ የፍሽል ከም ዘሎ ሰራዊት እቲ ሃገር ኣፍሊጡሎም። ሓላፊ ጀነራል ስታፍ ሰራዊት ኩዌት ኣብ ገጹ ኤክስ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝሃቦ ሓፂር መግለጺ ነዚ ጉዳይ ንህዝቢ ኣረጋጊጹሎም። ኣብቲ ከባቢ ዝስማዕ ዝኾነ ይኹን ድምፂ ፍንጀራ ስርዓት ምክልኻል ኣየርና ንመጥቃዕቲ ጸላኢ ምስ ዓግቲ ዝፍጠር ክብል እዩ ኣረጋጊጹ ዘሎ። ይኹን እምበር እቲ ሰራዊት ኣብ ዘውፅኦ መግለጺ ምንጭ ናይዚ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ብንጹር ኣይገለጸን ዝርከብ ዘሎ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ስዑድ ዓረብ ኣብ መጻቡ ሕርሙዝ ዘለዋ ከቢድ ጽግዕተኛነት ንምንካይ ኣማራጺ መስመራት መራኸቢ ነዳዲ ንምቋም ምስ ጎረባብቲ ሃገራት ናይ መጀመርታ ዘተ ከም ዝጀመረት ተሰሚዑሎም። ብመሰረት ጸብጻብ ማዕኸን ዜና ሮይተርስ ምንጭ ጸዓት ብምጥቃስ ምምሕዳር ርያድ ነዚ ስትራቴጂካዊ ስጉምቲ ክወስድ ዝተገደደሉ ምኽንያት ኣብ ዝሓለፈ ዋርሕ ኣብቲ ዞባ ብዝተረኣየ ልዑል ደረጃ ስጋት ጸጥታ ባሕሪ ኢሎም። ብፍላይ ድሕሪ ግጭት ኣሜሪካን እስራኤልን ምስ ኢራን ኣብ ልዕሊ ንግዳውያን መራኸብ ዝፍጸም መጥቃዕታትን ግጭት ሓይሊ ባሕርን ስዑድ ዓረብ ኣማራጺታት ክትሓስብ ደሪኺዋ ኣሎ። እዚ ሓድሽ ትሕተ ቅርጺ ንሰደድ ነዳዲ ሃገራት ወሽመጥ ዓረብ ውሕስ ካንሸሎ ዝፈጥር ኮይኑ ኣህግራዊ ቀረብ ነዳዲ ካብ መጻኢ ምዝንባዕ ኣብ ምክልኻል ዓብዪ ተራ ከም ዝጻወት ድማ ይንገር። ይኹን እምበር ኣብ መንጎ ዋሽንግተንን ቴሄራንን ናይ ሰነ ስምምዕ ድሕሪ ምፍራሙ ኣፍረይቲ ጸዓት ናይቲ ዞባ ጂኦፖለቲካዊ ሓደጋታት ንምንካይ ንነዊሕ እዋን ዝጸንሕ ውሕስነት ቀረብ ንምሕያል ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለው እቲ ጸብጻብ ኣመልኪቱ ይርከባሉ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ትማሊ ምሸት ካብ ቱርኪ ክብገስ ከሎም ኣብ ክንድታ ናብቲ ቦታ ኣምፂኡ ብቐጠር ዘውፈታ ሓዳስ ነፋሪት ብዘይተጸበዩ መንገዲ በታ ናይ ቀደም ኤርፎርስ ዋን ነፋሪት ከም ዝተጓዕዘ ተሰሚዑ ዘሎ። ብመሰረት ጸብጻብ ዘ ኒውዮርክ ታይምስ እዚ ውሳነ እዚ ንጸጥታዊ ጥንቃቐታት ኣብ ግምት ብምእታው ሚስጥራዊ ኣገልግሎት ኣሜሪካ ዝሃቦ ለበዋ መሰረት ብምግባር ዝተወሰነ ምዃኑ ተገሊጹሎም። እንተኾነ ፕሬዚዳንት ትራምፕ ድሒሩ ናብታ ኣብ ብሪጣንያ ዝነበረት ሓዳስ ነፋሪት ብምቕያር ናብ ዋሽንግተን መገሽኡ ከም ዘካየደ እዩ ተገሊጹ ዘሎ። ንዋዕላ ኔቶ ናብ ቱርኪ ዝተገብረ ጉዕዞ ናይ መጀመርታ ኣህጉራዊ በረራ ናይ ተሓዳስ ነፋሪት ኮይኑ እቲ ጉዕዞ ምስ ዶብ ቱርክን ኢራንን ዝለዓለ ወተሃደራዊ ወጥሪ ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ተኻይዱ። እዚ ዘይተጸበናዮ ምልዋጥ ነፈሪት ድሕሪ ናይ ኣዋርሕ ምጽራይ ነቐፌታን ናይቲ ምቾት ዝመልኦ ምቕራብ ኮይኑ ቦይንግ ዘመናውያን ጀታት ኤርፎርስ ዋን ንምቕራብ ኣብ ዘደናግሉ እዋን ከም ግዜያዊ መተካእታ ኮይኑ ከገልግል ዝቐረበ እዩ። ነቐፍቲ ብዛዕባ ወጻኢታት ድሕንነትን ቅልጣፈን ምሕዳስታ ነፋሪት ሕቶታት የማልዒሎም ዝርከቡ ዘለዉ። ፕሬዚዳንት ትራምፕ ድማ ኣብ ትሩ ሶሻል ማሕበራዊ መራኸቢታት ገጹ ነቲ ኣረጊት ሰማያዊት ኤርፎርስ ዋን እትበሃል ነፋሪት ካብ አንካራ ናብ መደበር ራፊ ሚልደን ሆል ብሪጣንያ ከም ዝተጠቐመላ ከም መዘከርታ ናይ ቀደም ግዜ ከም ዝወሰዶን እዩ ገሊጹ ዘሎ። ትራምፕ ኣብ አንካራ ኣብ ዝነበረሉ እዋን ነፈርቲ ንምቅያር ዝወሰዶ ውሳነ ፈተነ ቅትለት ይፍጸም ድዩ ዝብል ስጋኣት ኣሎ ድዩ ተባሂሉ ዝተሓተተ ኮይኑ ቀጥታዊ መልሲ ካብ ምሃብ እኳ እንተተቆጠበ ስጋኣት ከም ዘሎ ግን ተኣሚኑሎም። ኣብ መወዳእታ ዋዕላ ኔቶ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ኣነ ኣብ ዝርዝር ዕላማ ቅትረት ኢራን ቁጽሪ ሓደ ኣይፈልጥኒ ከምኡ ክብለኩም ኣይክእልኒ ግን ክንድኡ ኣይጨነቕኒ ክብል ይመሊሱ። ጸብጻብ ኒውዮርክ ታይምስ ድማ ስሙም ዘይተጠቕሱ ምንጭታት ብምጥቃስ እቲ ምልዋጥ ነፈርቲ ፍሉይ ሓቀኛ ናይ ጸጥታ ስጋት ዘይኮነስ ናይ ጥንቃቐ ስጉምቲ ምዃኑ ይገሊጹ። ዳይሬክተር ርክባት ዋይት ሃውስ ስቴቨን ቼንግ ከምቲ እቲ ፕሬዚዳንት ኣብ ቀረባ እዋን ዝበሎም ኣሜሪካ ብዙሓት ጸላእቲ ኣለዋ ክብል ይገሊጹ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰገር ጀነራል አልቡርሃን ኣብ ጥቓ ደቡብ ኢትዮጵያ እትርከብ ከተማ ኩምሩኽ ከም ዝተቆጻጸረ ኣፍሊጡ። ብሬታ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምራሕ ላዕላዊ መሰጋገሪ መንግስቲ ሱዳን ናብ ህዝቢ ሱዳን ምብጻሕ ብዝብል ኣርእስቲ መግለጺ ኣውፂኢሎም። ኣብቲ ዝሃቦ መግለጺ ዕጡቓት ሓይልታትኩም ብሓበንን ብኽብርን ሓድሽ ምዕራፍ ይጽሕፉ ኣለዉ፣ እንተጀሚሮም ከም ዝውድኡ እንተተቓሊሶም ከም ዝዕወቱን ቃል ዝኣተዎ ከም ዘተግብሩን የረጋግጹ ኣለዉ። ተባዓት ደቅኹም ብሓገዝ ፈጣሪ ጽንዓት ቆራጽነት እምነትን ሓድነትን ንቕድሚት ክስጉም እዮም። ከም ውጽኢቱ ድማ ዕጡቓት ሓይልታትና ሎሚ ንኸተማ ኣልቁምሩክ ሓራ ከውጽዋ ከም ዝኽኣሉ ንገልጽ። እዚ ብዓወት ብዝተዛዘመ ከቢድ ውግእ ተፈጺሙ ክብል ገሊጹሎም። ኣስዒቡ እቲ መግለጺ ህዝቢ ከተማ ኩምሩክ ከባቢኣን እዛ መዓልቲ ክትመጽእ ብትዕግስቲ ንዝተጸበየቶ ኣመስጊኑሎም። ብተወሳኺ እታ ከተማ ውሕስና ምሕላው ንቡር ህይወት ናብ ንቡር ክምለስ ቃል ኣቲሎም። እቲ መግለጺ ኣብ መደምደ
ኣንደምታ ክቡር ህዝቢ ዕጡቕ ሓይልታትኩም ኣንጻር ግብረ ሽበራ ጉጅለ ምልሻን ደገፍቱን ኣብ መላእ ሃገር ክቕጽለዩ ነቶም ናይ ክብሪ መንገዲ ብደሞም ዝፈጠሩ ንዘለዓለም ክንጽሊና ክብል እውን እዩ ኣፍሊጡ ዝርከብ ዘሎ። ባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናዮ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ። ሰላም።